بن سوال جواب پردانا حوالے کر سوال بن جواب پردینا خیالے امر ناز اٹھا چان دا دیر تم گانے شہید محمود دا شیر اللہ نا مہمانے دا گلو کار سس گنا خان دنیا نا شاعر سس خلق و اکارس کرے تو بس اللہ نا مسمیرس دا اراسالت بتا ویسس پدا خلقا او دا وعدس کرے سس اللہ تو پکا او کھٹا او انعامس انت کرے امالس دا بلا مقامے تیخا جہاد اڈھامس دمن سالس تیستا اللہ دا انامے اونا انت خیالس دن شہداس کرے قربان جانے اسلام نا دفاع اس اللہ کی فدا مس کرے قربان جانے دا ارامشتا اراکستا شہادت خواہانے دا شورا مکشوستا ہمو سنگرتا شہادت کی اوغانے دا اراجگنا اراسفنا سپائی اساس دا جہاد جنگنا اول سفنا فدائی اساس دا اراڑے اراجنگٹ شہادت کٹانے دا جنگے ون کرار گانا دی ترٹ کٹانے محمود فدائی کرے الودائی در کلان موئے محمد سیاری سلو کنیائی در کنیان گوئے محمود فدائی کرے الودائی در کلان گوئے محمد